اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪيون پيا رپورٽ شاهده ڀيلار جي ميان بخش علي محلا نزد پبلڪ هيلٿ آفيس راڻيپور جي رهواسڻ مسمات افروز خاتون عباس مسمات غلام صغرا عباسي مسمات نصرت عباسي روزينا عباسي احتجاج ڪندي ميڊيا آڏو روئي ڏنو ۽ مسمات افروز عباسي ميڊيا سان ڳالهائيندي چيو ته. اسان کي ڏاڍي حالت ٿو ڪري پيو اسان نڪري نٿا سگهون ٻاهر بيهي ٿو چئون ٿا اندر تون ڇو نٿو بيهين دڳ جو چڙهه چيس پيلي ڇڏ منهنجي آ اوهان هت گهيٽر ڇو ٺاهيو ٿي ڀئي مالڪ کان پڇ مالڪ پاڻ آ ڪير آ اهو مان منهنجي سومرو آ گڏيجيء جو آ اڇا نالو ڇا نالو اٿو الله وڌايو اٿس پڻس جو نالو امام بشڪو آ اڇا ٻئي ڀاڻس جو احسان آ وڏي جو ٽئين جو ايمان آ ٽي ڀائر آهن. اڇا پيء به اٿن. اهي هتي تان. ها مون کي تڪليف ڏئي ٿو آيو آ ڪڏهن مون وٽ اهڙو واقعو نه ٿيو آ مان کي پندرهون ارڙهون سال آ ته هتي جهنگو مان اها جاء جڏهن ورتي آ مان ٻاهران گهيٽر هنيا آهن جيڪو پلاٽ ۾ اچي ويهندو ۽ مان ڊهڻ لاء تياري آ منهنجي جڏهن ايندو گهر ٺاهيندو مان ڊاهيندس. صحيح. تڏهن جهنگ هو. هي ڪلهه ڪلهوڙي آيو آ. مان تڪليف ٿي ڪيان پئي. مان اچان ٿي. منهنجي گهر ۾ ڪو ڪونهي. مان ڪراڙي رن زال منهنجا بيروزگار ٻچا آهن. مون کي ڌمڪيون ٿو ڏئي. ڇا ٿو چئي ڌمڪين ۾؟ ڌمڪيون ٿو ڏئي پيو ته منهنجي پراپرٽي آ اسان جي مرضي آ. اڙي سڄو ڏينهن در تتيء ۾ منهنجي ٻاهر وڃي ٿو، اوڙي پاڙي جا ماڻهو وٺي توکان مان کان پڇا ڪري منهنجي ٻچن جا نالا ڏنا اٿئي، منهنجا ٻچا هتي آهن ئي ڪونه. ڪاٿي ڪورٽ ۾ پٽيشن داخل ڪئي اٿي توهان تي؟ ها، اهي ڪيا اٿن، منهنجو هڪ پيش ٻار آهي ڇڙو ٻچو، هي وڏو جيڪو پٽ ايندو آهي، ان منهنجي جا سڀني جا توهان جي پٽن جا نالا ڇا آهن؟ هڪڙي جا صفدر حسين، ٻئي جا سليم، ٽئين جا حافظ انور. حافظ انور ذات جا عباسي آهيو. عباسي آهيان ابا مونکي وڏي تڪليف ڏني اٿئي وري کلن ٿا وري کٽولا کڻي ٻاهر وجهن ٿا مان لنگهي نٿي سگهان. گهٽيء ۾؟ گهٽيء ۾ ڇو ابا مان ڪهڙو ڏوهه ڪيو آهي جڏهن ويٺل مان اڳي آهيان مونکي وري چئي تون گهيٽر ڇو هنيا آهن بابا مان هنيا ته تڏهن ڪجهه نه هو تون ڪلهه آيو آن، تون اڄ مون کي تڪليف ڏي. سڄو ڏينهن مان واڙي قيد ۾ ويٺي آهيان. اڃا ست ئي ڪونه ٿا ٿين، مٿو چڙهي پين ٿا. اهو جهان جو ڪم آ. پر به ڪجهه اخلاق سکبو آ. هڪ دفعو ٻڌائي ٿو، ڪڏهن وري ٻڌائي به نٿو. سئو دفعو ماڻهو ويٺا آهن. مان پيشاب ڪرڻ لاء مان پريشان آهيان. مان ماني کائڻ لاء پريشان آهيان. مون کي اها شيء ڪونهي مان ٻچن کي ڏيان، مان رلندڙ آهيان، منهنجا بيروزگار ٻچا آهن. ٻچن کي جهليو ٻچو هڪڙو ئي هوندو آهي، مان سڄي ڏينهن اڪيلي رلندڙ هوندي آهيان، رات جو به اڪيلي، ڏينهن جو به گهڙي کن ڇوڪرو ايندو آهي وري پنهنجي ڳوٺ ويندو آهي. ٻڌئي ابا؟ جي اما. مان هتان نڪري رات جي ٽيم ۾ منجهه جي وچ ۾ هيو ڪاڪوس هڻن ٿا، مان چيو مان ابا منهنجي سران به ته ڪڍيون آهن، اوچتا پيا هڻن يا ٽڪري پوء ڇڏي ڏين جڏهن مان دانهون ڪئي. توهان جي در تي معنيٰ گڍو ٿا هڻن؟ ها ها اتان پيا هڻن. مان بابا ڇا ٿو ڪرين؟ چئي مان ڀائي امڙ مون کي مالڪ حڪم ڏنو آ. مان بابا ڪيئن تو حڪم ڏنو اٿئي؟ منهنجي اڳيون ڇو ٿو ٺاهين پيو؟ پوء چي ڪري جڳي ڏاڪڻ ٿي پنهنجي ننڍڙي در کان هڻ. ابا تنهنجو به نيڪر ناهي ته منهنجو به نيڪر ناهي. نيٺ منهنجي نالي به توڏي ايندي تنهنجي مون ڏي ايندي. بلڪل آ جي ٺهندي سرڪاري ته نبيء کي پنهنجو پيارو آ محلو پاڙو پاڙو بلڪل پاڙو تون ڪلهه آيو آن ٻچو ٿي رهه منهنجا ٻچا تنهنجا تنهنجا ٻچا منهنجا. بلڪل پاڙي ۾ ائين ئي ٿيندو آ. جڏهن تون منهنجي گهر ۾ مون کي تڪليف نه ڏيندين مان ڇو توکي ڏيندس ڇو تنهنجي ٻچن کي ڏيندس. هاڻي توهان ڇا مطالبو ڪندؤ امان؟ منهنجو آهي ته منهنجو گهيٽر جيڪو آ منهنجو ڊراهي. گهٽو ڊراهي. ها اهو صفا ڪري ڏين ڀلي پوء پرتي ور ڪري پرتي ٿورو ڪري وڃان.